Assalamualaikum warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahilladzi anzala 'ala 'abdihi al-kitaba wa lam yaj'al lahu 'iwaja. Qayyiman liyunzira ba'san shadidan min ladunhu wa yubashshiral mu'minina alladhina ya'maluna as-salihati anna lahum ajran hasana. Salatu wassalamu ala sayyidina Muhammadin al-Mustafa wa ala alihi wa sahbihi as-sidqi wal wafa ba'd. Bapak ibu saudara jemaah rahimakumullah, alhamdulillah thumma alhamdulillah. Segala puji syukur kita kepada Allah Subhanahu wa taala atas segala nikmat, karunia, taufik dan hidayahnya kepada kita sekalian. Semoga dapat kita syukuri dengan sebaik-baiknya. Dan Allah jadikan kita bagian dari hamba-hambanya yang pandai bersyukur. Salawat salam ke atas baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam beserta keluarga, bersahabat dan pengikut setianya hingga akhir masa. Bapak ibu saudara rahimakumullah, pagi ini insyaallah kita akan kembali melanjutkan tadarus Al-Qur'an kita juz ke-19 dimulai dari surah Al-Furqan ayat ke-21. Sekali lagi kita masuk juz ke-19. Juz ke-19 dimulai dari surah Al-Furqan ayat ke-21. Insyaallah sebagian ayat-ayatnya akan disyarahkan oleh Ustaz Zainal Arifin SAG. Mari kita awali dengan sama-sama bacakan surat Al-Fatihah, semoga dengan wasilah barakah Al-Quran Allah Ta'ala anugerahkan untuk kita, keluarga kita, saudara kita kekuatan iman Islam hingga akhir hayat kita, anugerahkan sehat afiah, dikabulkan hajat yang baik. Semoga juga kita doakan apabila ada di antara kita, keluarga kita, saudara kita yang sakit, semoga Allah hilangkan sakit dan penyakitnya, diberikan kesembuhan. Hadiahkan pahala kebaikan untuk orang tua kita, guru kita, keluarga kita yang telah wafat ala hadhihi niyah. Ala hadratin Al-Fatiha. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. رب اغفر لنا ولوالدينا وللمسلمين وللمؤمنين آمين يا رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال الذين لا يرجون لقاءنا لولا أنزل علينا الملائكة أو نرى ربنا لقد استكبروا في أنفسهم وعتوا عتوا كبيرا يوم يرون الملائكة لا بشرى يومئذ للمجرمين ويقولون حجرا محجورا. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. أصحاب الجنة يومئذ خير مستقرا وأحسن مقيلا.
ويوم تشقق السماء بالغمام ونزل الملائكة تنزيلا الملك يومئذ الحق للرحمن وكان يوما على الكافرين عسيرا ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا وكذلك جعلنا لكل نبي عدوا من المجرمين وكفى بربك هاديا ونصيرا وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا ولا يأتونك بمثل إلا جئناك بالحق وأحسن تفسيرا الذين يحشرون على وجوههم إلى جهنم أولئك شر مكانا وأضل سبيلا ولقد آتينا موسى الكتاب وجعلنا معه أخاه هارون وزيرا فقلنا اذهبا إلى القوم الذين كذبوا بآياتنا فدمرناهم تدميرا وقوم نوح لما كذبوا الرسل أغرقناهم وجعلناهم للناس آية وأعتدنا للظالمين عذابا أليما وعادا وثمود وأصحاب الرس وقرونا بين ذلك كثيرا وكلا ضربنا له الأمثال وكلا تبرنا تتبيرا ولقد أتوا على القرية التي أمطرت مطر السوء أفلم يكونوا يرونها بل كانوا لا يرجون نشورا وإذا رأوك إن يتخذونك إلا هزوا أهذا الذي بعث الله رسولا إن كاد ليضلنا عن آلهتنا لولا أن صبرنا عليها وسوف يعلمون حين يرون العذاب من أضل سبيلا أرأيت من اتخذ إلهه هواه أفأنت تكون عليه وكيلا أم تحسب أن أكثرهم يسمعون أو يعقلون إن هم إلا كالأنعام بل هم أضل
أضل سبيلا ألم تر إلى ربك كيف مد الظل ولو شاء لجعله ساكنا ثم جعلنا الشمس عليه دليلا ثم قبضناه إلينا قبضا يسيرا وهو الذي جعل لكم الليل لباسا والنوم سباتا وجعل النهار نشورا وهو الذي أرسل الرياح بشرا بين يدي رحمته وأنزلنا من السماء ماء طهورا لنحيي به بلدة ميتا ونسقيه مما خلقنا أنعاما وأناسيا كثيرا ولقد صرفناه بينهم ليذكروا فأبى أكثر الناس إلا كفورا ولو شئنا لبعثنا في كل قرية نذيرا فلا تطع الكافرين وجاهدهم به جهادا كبيرا وهو الذي مرج البحرين هذا عذب فرات وهذا ملح أجاج وجعل بينهما برزخا وحجرا محجورا وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وصهرا وكان ربك قديرا ويعبدون من دون الله ما لا ينفعهم ولا يضرهم وكان الكافر على ربه ظهيرا وما أرسلناك إلا مبشرا ونذيرا قل ما أسألكم عليه من أجر إلا من شاء أن يتخذ إلى ربه سبيلا وتوكل على الحي الذي لا يموت وسبح بحمده وكفى به بذنوب عباده خبيرا الذي خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش الرحمن فاسأل به خبيرا وإذا قيل لهم اسجدوا للرحمن قالوا وما الرحمن أنسجد لما تأمرنا وزادهم نفورا الله أكبر الله أكبر تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا
وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما أولئك يجزون الغرفة بما صبروا ويلقون فيها تحية وسلاما خالدين فيها حسنت مستقرا ومقاما قل ما يعبأ بكم ربي لولا دعاؤكم فقد كذبتم فسوف يكون لزاما بسم الله الرحمن الرحيم طاسيم تلك آيات الكتاب المبين لعلك باخع نفسك ألا يكونوا مؤمنين إن نشأ ننزل عليهم من السماء آية فظلت أعناقهم لها خاضعين وما يأتيهم من ذكر من الرحمن محدث إلا كانوا عنه معرضين
فقد كذبوا فسيأتيهم أنباء ما كانوا به يستهزئون أولم يروا إلى الأرض كم أنبتنا فيها من كل زوج كريم إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم وإذ نادى ربك موسى أن ائت القوم الظالمين قوم فرعون ألا يتقون قال رب إني أخاف أن يكذبون ويضيق صدري ولا ينطلق لساني فأرسل إلى هارون ولهم علي ذنب فأخاف أن يقتلون قال كلا فاذهبا بآياتنا إنا معكم مستمعون فأتيا فرعون فقولا إنا رسول رب العالمين أن أرسل معنا بني إسرائيل قال ألم نربك فينا وليدا ولبثت فينا من عمرك سنين وفعلت فعلتك التي فعلت وأنت من الكافرين قال فعلتها إذا وأنا من الضالين ففررت منكم لما خفتكم فوهب لي ربي حكما وجعلني من المرسلين وتلك نعمة تمنها علي أن عبدت بني إسرائيل قال فرعون وما رب العالمين قال رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين قال لمن حوله ألا تستمعون قال ربكم ورب آبائكم الأولين قال إن رسولكم الذي أرسل إليكم لمجنون قال رب المشرق والمغرب وما بينهما إن كنتم تعقلون قال لئن اتخذت إلها غيري لأجعلنك من المسجونين قال أولو جئتك بشيء مبين قال فأت به إن كنت من الصادقين فألقى عصاه فإذا هي ثعبان مبين ونزع يده فإذا هي بيضاء للناظرين قال للملأ حوله إن هذا لساحر عليم يريد أن يخرجكم من
من أرضكم بسحره فماذا تأمرون قالوا أرجه وأخاه وابعث في المدائن حاشرين يأتوك بكل سحار عليم فجمع السحرة لميقات يوم معلوم وقيل للناس هل أنتم مجتمعون لعلنا نتبع السحرة إن كانوا هم الغالبون لعلنا نتبع السحرة إن كانوا هم الغالبين فلما جاء السحرة قالوا لفرعون أئن لنا لأجرا إن كنا نحن الغالبين قال نعم وإنكم إذا لمن المقربين قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فألقوا حبالهم وعصيهم وقالوا بعزة فرعون إنا لنحن الغالبون فألقى موسى عصاه فإذا هي تلقف ما يأفكون فألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون قال آمنتم له قبل أن آذن لكم إنه لكبيركم الذي علمكم السحر فلسوف تعلمون لأقطعن أيديكم وأرجلكم من خلاف ولأصلبنكم أجمعين قالوا لا ضير إنا إلى ربنا منقلبون إنا نطمع أن يغفر لنا ربنا خطايانا أن كنا أول المؤمنين وأوحينا إلى موسى أن أسر بعبادي إنكم متبعون فأرسل فرعون في المدائن حاشرين إن هؤلاء لشرذمة قليلون وإنهم لنا لغائظون وإنا لجميع حاذرون فأخرجناهم من جنات وعيون وكنوز ومقام كريم كذلك وأورثناها بني إسرائيل فأتبعوهم مشرقين فلما تراءى الجمعان قال أصحاب موسى إنا لمدركون قال كلا إن معي ربي سيهدين فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم وأزلفنا ثم الآخرين
وأنجينا موسى ومن معه أجمعين ثم أغرقنا الآخرين إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم واتل عليهم نبأ إبراهيم إذ قال لأبيه وقومه ما تعبدون قالوا نعبد أصناما فنظل لها عاكفين قال هل يسمعونكم إذ تدعون أو ينفعونكم أو يضرون قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون قال أفرأيتم ما كنتم تعبدون أنتم وآباؤكم الأقدمون فإنهم عدو لي إلا رب العالمين الذي خلقني فهو يهدين والذي هو يطعمني ويسقين وإذا مرضت فهو يشفين والذي يميتني ثم يحيين والذي أطمع أن يغفر لي خطيئتي يوم الدين رب هب لي حكما وألحقني بالصالحين واجعل لي لسان صدق في الآخرين واجعلني من ورثة جنة النعيم واغفر لأبي إنه كان من الضالين ولا تخزني يوم يبعثون يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم وأزلفت الجنة للمتقين وبرزت الجحيم للغاوين وقيل لهم أين ما كنتم تعبدون من دون الله هل ينصرونكم أو ينتصرون فكبكبوا فيها هم والغاوون وجنود إبليس أجمعون قالوا وهم فيها يختصمون تالله إن كنا لفي ضلال مبين إذ نسويكم برب العالمين وما أضلنا إلا المجرمون فما لنا من شافعين ولا صديق حميم فلو أن لنا كرة فنكون من المؤمنين إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم كذبت قوم نوح المرسلين
كذبت قوم نوح المرسلين إذ قال لهم أخوهم نوح ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين فاتقوا الله وأطيعون قالوا أنؤمن لك واتبعك الأرذلون قال وما علمي بما كانوا يعملون إن حسابهم إلا على ربي لو تشعرون وما أنا بطارد المؤمنين إن أنا إلا نذير مبين قالوا لئن لم تنته يا نوح لتكونن من المرجومين قال رب إن قومي كذبون فافتح بيني وبينهم فتحا ونجني ومن معي من المؤمنين فأنجيناه ومن معه في الفلك المشحون ثم أورقنا بعد الباقين إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم كذبت عاد المرسلين إذ قال لهم أخوهم هود ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين أتبنون بكل ريع آية تعبثون وتتخذون مصانع لعلكم تخلدون وإذا بطشتم جبارين فاتقوا الله وأطيعون واتقوا الذي أمدكم بما تعلمون أمدكم بأنعام وبنين وجنات وعيون إني أخاف عليكم عذاب يوم عظيم قالوا سواء علينا أوعظت أم لم تكن من الواعظين إن هذا إلا خلق الأولين وما نحن بمعذبين فكذبوه فأهلكناهم إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم كذبت ثمود المرسلين إذ قال لهم أخوهم صالح ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر
أتتركون فيما هاهنا آمنين في جنات وعيون وزروع ونخل طلعها هضيم وتنحتون من الجبال بيوتا فارهين فاتقوا الله وأطيعون ولا تطيعوا أمر المسرفين الذين يفسدون في الأرض ولا يصلحون قالوا إنما أنت من المسحرين ما أنت إلا بشر مثلنا فأت بآية إن كنت من الصادقين قال هذه ناقة لها شرب ولكم شرب يوم معلوم ولا تمسوها بسوء فيأخذكم عذاب يوم عظيم فعقروها فأصبحوا نادمين فأخذهم العذاب إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم كذبت قوم لوط المرسلين إذ قال لهم أخوهم لوط ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين أتأتون الذكران من العالمين وتذرون ما خلق لكم ربكم من أزواجكم بل أنتم قوم عادون قالوا لئن لم تنته يا لوط لتكونن من المخرجين قال إني لعملكم من القالين رب نجني وأهلي مما يعملون فنجيناه وأهله أجمعين إلا عجوزا في الغابرين ثم دمرنا الآخرين وأمطرنا عليهم مطرا فساء مطر المنذرين إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم كذب أصحاب الأيكة المرسلين إذ قال لهم شعيب ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين أوفوا الكيل ولا تكونوا من المخسرين وزنوا بالقسطاس المستقيم ولا تبخسوا الناس أشياءهم ولا تعثوا في الأرض مفسدين واتقوا الذي خلقكم والجبلة الأولين
قالوا إنما أنت من المسحرين وما أنت إلا بشر مثلنا وإن نظنك لمن الكاذبين فأسقط علينا كسفا من السماء إن كنت من الصادقين قال ربي أعلم بما تعملون فكذبوه فأخذهم عذاب يوم الظلة إنه كان عذاب يوم عظيم إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم وإنه لتنزيل رب العالمين نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين بلسان عربي مبين وإنه لفي زبر الأولين أولم يكن لهم آية أن يعلمه علماء بني إسرائيل ولو نزلناه على بعض الأعجمين فقرأه عليهم ما كانوا به مؤمنين كذلك سلكناه في قلوب المجرمين لا يؤمنون به حتى يروا العذاب الأليم فيأتيهم بغتة وهم لا يشعرون فيقولوا هل نحن منظرون أفبعذابنا يستعجلون أفرأيت إن متعناهم سنين ثم جاءهم ما كانوا يوعدون ما أغنى عنهم ما كانوا يمتعون وما أهلكنا من قرية إلا لها منذرون ذكرى وما كنا ظالمين وما تنزلت به الشياطين وما ينبغي لهم وما يستطيعون إنهم عن السمع لمعزولون فلا تدع مع الله إلها آخر فتكون من المعذبين وأنذر عشيرتك الأقربين واخفض جناحك لمن اتبعك من المؤمنين فإن عصوك فقل إني بريء مما تعملون وتوكل على العزيز الرحيم الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين إنه هو السميع العليم هل أنبئكم على من تنزل الشياطين تنزل على كل أفاك أثيم يلقون السمع وأكثرهم كاذبون والشعراء يتبعهم الغاوون ألم تر أنهم في كل واد يهيمون وأنهم يقولون ما لا يفعلون
الذين آمنوا وعملوا الصالحات وذكروا الله كثيرا وانتصروا من بعد ما ظلموا وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. بسم الله الرحمن الرحيم. طاسين تلك آيات القرآن وكتاب مبين هدى وبشرى للمؤمنين الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون. إن الذين لا يؤمنون بالآخرة زينا لهم أعمالهم فهم يعمهون. أولئك الذين لهم سوء العذاب وهم في الآخرة هم الأخسرون. وإنك لتلقى القرآن من لدن حكيم عليم. إذ قال موسى لأهله إني آنست نارا سآتيكم منها بخبر أو آتيكم بشهاب قبس لعلكم تصطلون. فلما جاءها نودي أن بورك من في النار ومن حولها وسبحان الله رب العالمين. يا موسى إنه أنا الله العزيز الحكيم وألق عصاك. فلما رآها تهتز كأنها جان ولا مدبرا ولم يعقب. يا موسى لا تخف إني لا يخاف لدي المرسلون. إلا من ظلم ثم بدل حسنا بعد سوء فإني غفور رحيم. وأدخل يدك في جيبك تخرج بيضاء من غير سوء في 9 آيات إلى فرعون وقومه إنهم كانوا قوما فاسقين. فلما جاءتهم آياتنا مبصرة قالوا هذا سحر مبين وجحدوا بها واستيقنتها أنفسهم ظلما وعلوا فانظر كيف كان عاقبة المفسدين. ولقد آتينا داود وسليمان علما وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين. وورث سليمان داود وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين. وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون حتى إذا أتوا على واد
جنة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون فتبسم ضاحكا من قولها وقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين وتفقد الطير فقال ما لي لا أرى الهدهد أم كان من الغائبين لأعذبنه عذابا شديدا أو لأذبحنه أو ليأتيني بسلطان مبين فمكث غير بعيد فقال أحطت بما لم تحط به وجئتك من سبأ بنبأ يقين إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون ألا يسجدوا لله الذي يخرج الخبأ في السماوات والأرض ويعلم ما تخفون وما تعلنون الله لا إله إلا هو رب العرش العظيم الله أكبر الله أكبر قال أصدقت أم كنت من الكاذبين اذهب بكتابي هذا فألقه إليهم ثم تول عنهم فانظر ماذا يرجعون قالت يا أيها الملأ إني ألقي إلي كتاب كريم إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأتوني مسلمين قالت يا أيها الملأ أفتوني في أمري ما كنت قاطعة أمرا حتى تشهدون قالوا نحن أولو قوة وأولو بأس شديد والأمر إليك فانظري ماذا تأمرين قالت إن الملوك إذا دخلوا قرية أفسدوها وجعلوا أعزة أهلها أذلة وكذلك يفعلون وإني مرسلة إليهم بهدية فناظرة بما يرجع المرسلون فلما جاء سليمان قال أتمدونني بمال فما آتاني الله خير مما
مما آتاكم بل أنتم بهديتكم تفرحون ارجع إليهم فلنأتينهم بجنود لا قبل لهم بها ولنخرجنهم منها أذلة وهم صاغرون قال يا أيها الملأ أيكم يأتيني بعرشها قبل أن يأتوني مسلمين قال عفريت من الجن أنا آتيك به قبل أن تقوم من مقامك وإني عليه لقوي أمين قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربي ليبلوني أأشكر أم أكفر ومن شكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن ربي غني كريم قال نكروا لها عرشها ننظر أتهتدي أم تكون من الذين لا يهتدون فلما جاءت قيل أهكذا عرشك قالت كأنه هو وأوتينا العلم من قبلها وكنا مسلمين وصدها ما كانت تعبد من دون الله إنها كانت من قوم كافرين قيل لها ادخل الصرح فلما رأته حسبته لجة وكشفت عن ساقيها قال إنه صرح ممرد من قوارير قالت رب إني ظلمت نفسي وأسلمت مع سليمان لله رب العالمين ولقد أرسلنا إلى ثمود أخاهم صالحا أن اعبدوا الله فإذا هم فريقان يختصمون قال يا قوم لم تستعجلون بالسيئة قبل الحسنة لولا تستغفرون الله لعلكم ترحمون قالوا اطيرنا بك وبمن معك قال طائركم عند الله بل أنتم قوم تفتنون وكان في المدينة 9 رهط يفسدون في الأرض ولا يصلحون قالوا تقاسموا بالله لنبيتنه وأهله ثم لنقولن لوليه ما شهدنا مهلك أهله وإنا لصادقون ومكروا مكرا ومكرنا مكرا وهم لا يشعرون فانظر كيف كان عاقبة مكرهم أنا دمرناهم وقومهم أجمعين فتلك بيوتهم خاوية بما ظلموا إن في ذلك لآية لقوم
يعلمون وأنجينا الذين آمنوا وكانوا يتقون ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة وأنتم تبصرون أئنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم تجهلون صدق الله العظيم. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah wa syukurillah ala nikmatillah wa la hawla wa la quwata illa billah. Bapak dan Ibu hadirin dirahmati Allah Subhanahu wa taala, puji syukur kepada Allah Subhanahu wa taala. Alhamdulillah pada pagi hari ini kita semua bisa hadir kembali untuk menyimak ayat Allah Subhanahu wa taala, dan mudah-mudahan semua apa yang kita lakukan tentunya Allah berikan ridha kepada kita, dan insyaallah Allah berkenan untuk menjadikan kita semua sebagai ahli Al-Quran. Amin amin ya rabbal alamin. Salawat mudah-mudahan tercurah limpahkan kepada baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Bapak dan Ibu hadirin yang dirahmati Allah Subhanahu wa taala, doa-doa yang kita panjatkan kepada Allah Subhanahu wa taala, doa yang terbaik adalah doa yang diajarkan oleh Allah Subhanahu wa taala secara langsung. Ya. Dari mana kita tahu doa itu langsung diajarkan oleh Allah Subhanahu wa taala? Yaitu doa-doa yang terkandung di dalam Al-Qur'an. Karena seluruh doa di dalam Al-Qur'an itu, dan bahkan semua Al-Qur'an itu redaksinya adalah dari Allah Subhanahu wa taala. Redaksinya semua dari Allah Subhanahu wa taala. Sementara kalau redaksinya dari Rasul itu adanya hadis qudsi, ya, ataupun hadis-hadis yang lainnya, itu namanya redaksi dari Rasul. Al-Qur'an, doa-doa yang diajarkan oleh Allah langsung dalam Al-Qur'an, ya. Maka dari itu dalam kesempatan yang baik ini tadi kita sudah berapa ya? Sekira 3 doa yang baik tuh. Seperti doa-doa yang kita lantunkan ketika kita setelah selesai sholat itu di dalam surah Al-Furqan ayat 74, Rabbana hab lana min azwajina wa dzurriyyatina qurrata a'yun waj'alna lil muttaqina imama. Ada doa lain ya, supaya kita doa tadi kita supaya diberikan keturunan istri yang soleh dan solehah, ya, terus dijadikan apa? Menjadi pemimpin bagi orang-orang yang bertakwa kepada Allah Subhanahu wa taala. Anak-anak kita selalu menyenangkan hati kita, membanggakan kita, menjadikan apa sholatan bagi kita semua, ya. Dan doa yang dilantunkan oleh Nabi Sulaiman alaihissalam yang diajarkan adalah apa? Supaya kita diberi kekuatan oleh Allah untuk bersyukur kepada Allah Subhanahu wa taala. Yaitu doanya apa? Lupa saya. Kita syukur Rabbana auzi'na. Masya Allah lupa. Rabbana auzi'na an nashkura ni'mataka allati an'amta 'alaina wa 'ala walidaina wa an a'mala shalihan tardahu wa adkhilna bi rahmatika fi ibadis shalihin. Ya Allah, berikan kekuatan kepada kami untuk selalu bersyukur terhadap nikmat Allah Subhanahu wa taala yang telah Engkau berikan kepada diriku dan kepada kedua orang tuaku, dan berikanlah kepada kami apa? An a'mala sholihah, kekuatan untuk bisa beramal yang baik, yang sholihah, yang Engkau ridhoi, ya. An masolihah wa dakhilna bi rahmatika, dan masukkan kami dengan rahmatmu min ibadikas sholihin. Nah, maka dalam kesempatan yang baik ini baru mulai Pak, saya akan menggarisbawahi dengan doanya Nabi Ibrahim alaihissalam yang termaktub dalam surat Asy-Syu'ara ayat 17
73 83 masuk kami. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Rabbi habli hukman walhiqni bis salihin waj'al li lisana siddiqin fil akhirin waj'alni min warasatil jannatin na'im. Doanya panjang Pak, saya paling dua atau dua doa saja ya yang saya bahas ini. Rabbi habli hukman walhiqni bis salihin. Ibrahim berdoa kepada Allah Subhanahu wa taala, ya Tuhanku, berikanlah kepadaku ilmu dan masukkan aku ke dalam golongan orang-orang yang soleh. Ya. Nabi Ibrahim ketika beliau menemui ayahnya dan kaumnya ketika itu, dia bertanya kepada kaumnya, apa yang kau sembah selama ini? Dia mengatakan bahwa saya menyembah berhala-berhala ini di hadapannya. Lalu dia mengatakan juga bahwa saya menyembah seperti bapak-bapakku dulu, nenek moyang kami tiap kali tiap saat menyembah seperti ini. Ya. Maka Ibrahim mengatakan bahwasanya apa? Semua yang kamu sembah itu adalah musuhku, kata Ibrahim. Nabi Ibrahim alaihissalam. Dia mau sembah itu. Illa Rabbul Alamin, kecuali Tuhan semesta alam. Ini termasuk dalam surat 77-nya ya. Dalam 77-nya. Maka ketika itu juga Nabi Ibrahim dalam rangka menguatkan nilai keimanannya dalam diri dia dan mengajarkan kepada kaumnya, Nabi Ibrahim mengatakan bahwa fa innahu aduwwun illa rabbal alamin alladzi, siapa rabbal alamin itu? Alladzi khalaqani wa huwa yahdin. Dialah Allah yang menciptakan aku dan Allah yang memberi petunjuk kepadaku, ya. Walladzi huwa yut'imuni wa yasfin, dialah yang memberi makan aku dan memberi minum kepada kamu. Wa idza maridtu fahuwa yasfin, dan ketika aku sakit Allah lah yang menyembuhkan penyakit saya. Walladzi yumituni summa yuhyin, Allah lah yang mewafatkanku dan Allah yang kelak akan membangkitkan aku nanti di hari kebangkitan. Kita semua setelah mati akan dihidupkan oleh Allah Subhanahu wa taala. Walladzi atma'u ay yaghfira li khati'ati yaumiddin, dan Tuhan yang sangat kuinginkan akan mengampuni segala kesalahan-kesalahanku nanti ketika di yaumil hari berbangkit yaumuddin. Lalu Nabi Ibrahim berdoa Rabbi habli hukma. Nabi Ibrahim berdoa kepada Allah agar diberikan ilmu. Ilmu apa? Ilmu yang apa? Mampu memberikan penerangan kepada kaumnya. Ilmu yang mampu memberikan seluruh ilmu itu untuk ketaatan kepada Allah Subhanahu wa taala. Bukan sebaliknya, ilmu diberi ilmu tapi untuk menghancurkan ciptaan Allah, bukan itu, tapi untuk melangkah semua untuk mengarah kepada ketaatan kepada Allah Subhanahu wa taala. Wa alhiqni bis salihin, dan masukkanlah aku ke dalam golongan orang-orang yang saleh. Ya, akhirnya. Doa Ibrahim, Nabi Ibrahim alaihissalam. Orang sekelas Nabi Ibrahim alaihissalam saja selalu berdoa kepada Allah Subhanahu wa taala untuk dimasukkan kita semua termasuk orang-orang yang soleh. Dan ini benar dijawab oleh Allah Subhanahu wa taala di dalam surat Al-Baqarah 130, wa innahu fil akhiri laminas salihin, dan sesungguhnya di akhirat termasuk orang-orang yang soleh. Ya. Rasulullah sallallahu alaihi wasallam ketika menjelang ajalnya, Rasulullah sallallahu alaihi wasallam berdoa kepada Allah, Allahumma ya Allahumma alhiqni rafiqil a'la, Allahumma alhiqni fi rafiqil a'la. Itu diucapkan oleh Rasulullah sallallahu alaihi wasallam 3 kali. Ya Allah, kumpulkanlah kami, pertemukanlah kami kepada orang-orang soleh, orang-orang yang mulia. Rasulullah sendiri berdoa kepada Allah seperti itu, ya. Termasuk orang-orang
orang yang mulia nanti kelak. Ya. Dalam hariannya, setiap harinya Allah juga berdoa di dalam sebuah hadisnya, Allahumma tawaffana muslimin, ya Allah wafatkan aku termasuk orang-orang yang muslim, wa ahyina muslimin, ya Allah hidupkanlah aku dengan bersama orang-orang yang muslim yang beriman kepada Allah Subhanahu wa taala, wa alhiqna bis salihin, dan pertemukanlah kami, jadikanlah kami bersama orang-orang yang soleh, ghairu khazaya wala maftunin, bukan orang-orang yang engkau hinakan, wala tafdunin, dan orang-orang yang tertimpa musibah. Ya. Ini doa Nabi Ibrahim. Nabi Sulaiman juga berkata, berdoa kepada Allah yang tadi saya katakan, Rabbi auzi'ni, itu an ashkura ni'matal lagi, akhirnya adalah apa? Waj'alni min ibadikas sholihin, masuk orang soleh. Nah, yang hebat lagi, doa yang kedua. Apa yang disampaikan Nabi Ibrahim alaihissalam kepada Allah Subhanahu wa taala? Doanya, waj'al li lisana siddiqin fil akhirin. Ya Allah, jadikanlah aku buah tutur yang baik bagi orang-orang yang datang kemudian. Ya. Bapak Ibu hadirin yang rahmati oleh Allah, sejarah manusia itu, terutama sejarah diri kita, yang membentuk itu bukan orang lain Bapak Ibu sekalian. Yang membentuk sejarah kita, baik buruknya kita, mulia dan tidaknya kita, adalah diri kita sendiri. Maka kita harus hati-hati menjalankan hidup ini. Jangan sampai hidup kita nanti Bapak Ibu sekalian dicerca, dicela, dibicarakan orang-orang setelah kita. Oh, si A itu loh, dulu neneknya, kakeknya adalah orang koruptor. Ya, dia adalah dulu kakeknya, bapaknya pernah ditangkap KPK. Orang ini dulu pernah mencuri, pernah menjadi pengkhianat negara dan sebagainya. Na'udzubillah, summa na'udzubillah. Ya. Maka kita bentuk diri kita ini. Oh, ini dulu adalah dia ahli masjid, dia ahli jamaah, setiap saat dia hadir untuk di masjid, dibicarakan yang baik-baik. Dan orang-orang yang soleh Bapak Ibu sekalian, orang-orang yang soleh itu, ya, keturunannya, dzurriyyahnya sampai yaumul qiyamah insya Allah dijaga oleh Allah Subhanahu wa taala. Bagaimana cara? Tergantung Allah. Bapak Ibu melihat surat Al-Kahfi, ketika Nabi Khidir alaihissalam bersama Musa melihat tembok itu rubuh, dibangun oleh Nabi Khidir alaihissalam. Karena apa? Itu adalah di bawahnya ada terhadap emas yang milik anak yatim. Di akhir ayat itu dia katakan apa? Kana abuhuma sholihah. Karena ya, bahwa orang tua mereka itu adalah orang yang soleh, sehingga Allah utus Nabi Khidir untuk membangun kembali tembok yang runtuh itu, karena di bawahnya ada harta anak yatim. Dijaga oleh Allah, Pak. Maka kita harus berdoa kepada Allah, ya. Setiap keturunan kita semuanya dijaga oleh Allah Subhanahu wa taala. Sering kan waktu menjelang khutbah Sayyidah Fatihah kita bersama-sama agar diri kita, orang tua kita, cucu-cucu kita semuanya adalah dijaga oleh Allah, terutama iman dan Islamnya. Karena dengan iman dan Islam itulah kita akan menjadi orang-orang yang telah dimasukkan dalam surganya Allah Subhanahu wa taala. Bapak Ibu sekalian, dan itu ternyata benar juga. Nabi Ibrahim menjadi buah tutur yang baik setelah mereka. Ya. Bahkan dijadikan tutur yang baik bagi agama-agama yang besar. Yahudi. Mereka merasa bahwa Yahudia, Musa itu adalah keturunannya Nabi Ibrahim. Nasrani, mereka mengatakan bahwa dia juga keturunan Nabi Ibrahim. Karena Nabi Isa alaihissalam ada keturunan Nabi Ibrahim pula. Ya. Nabi Ibrahim dari jalur Ishak. Rasulullah SAW keturunan Nabi Ibrahim juga dari jalur
Ismail alaihissalam. Ya. Maka orang-orang agama-agama besar itu sangat menghormati dan mengagungkan dengan caranya sendiri bagaimana mengagungkan. Bahkan mereka katakan bahwa naudzubillah summa naudzubillah Nabi Ibrahim itu adalah orang Yahudi, kata orang Yahudi. Dia adalah orang beragama Nasrani, kata orang Yahudi, Nasrani maksud kami. Dan itu dibantah oleh Allah Subhanahu wa taala di dalam surat Al-Imran ayat 67, "Makana Ibrahim Yahudiyyan wala Nasraniyan, walakin kana hanifan musliman wa ma kana minal musyrikin." Ibrahim bukanlah seorang Yahudi dan bukan pula seorang Nasrani, tetapi dia adalah seorang yang lurus, yaitu muslim, dan dia tidak termasuk orang-orang yang musyrik, ya. Ini dibantah, ya. Maka mereka sangat menghormati Nabi, dan itu Nabi Ibrahim dibagikan buah tutur yang baik setelahnya. Dimantapkan lagi oleh Allah dalam surah As-Saffat ayat 8 sampai 10. Wa tarakna 'alaihi fil akhirin salamun ala Ibrahim kadzalika najzil muhsinin. Dan kami abadikan untuk Ibrahim pujian-pujian di kalangan orang-orang yang akan datang. Kemudian selamat sejahtera bagi Ibrahim, demikian kami memberi balasan kepada orang-orang yang berbuat baik, ya. Doanya banyak Nabi Ibrahim, panjang nih, termasuk ahli surga, mewarisi surga dan sebagainya, tidak dihinakan nanti di akhirat. Tapi yang digaris bawahi adalah itu tadi, kita buatlah sejarah kita, kehidupan kita, keturunan kita semuanya orang-orang yang dibicarakan dalam kehidupannya, bicarakan yang khusus untuk yang baik-baik saja, yang jelek ditinggalkan. Maka kita berusaha semaksimal mungkin dalam hidup ini untuk bisa berbuat yang terbaik, mempersembahkan amal soleh, amal yang terbaik kepada Allah Subhanahu wa taala. Jangan sampai kita yang berbuat sementara anak keturunan kita, cucu-cucu kita menjadi celaan orang karena perbuatan kita yang perbuatan yang tidak mengarah kepada agama, ya, yang ditolak oleh Allah Subhanahu wa taala. Mudah-mudahan kita semua diberi kekuatan oleh Allah Subhanahu wa taala di dalam menjalankan kehidupan ini, merangkai, mengukir sebuah kebaikan, dan insyaallah kebaikan-kebaikan kita itu akan dikenang oleh anak cucu kita, dan insyaallah kita dikumpulkan kembali di surganya bersama anak-anak keturunan kita. Hadanallahu wa iyyakum jama'in. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Allahumma arhamna bil Qur'an waj'alhu lana imaman wa nura. Allahumma arhamna bil Qur'an waj'alhu lana